آزمانک، حق۔ منا شر یات انت کہ تو وتی بربادی ءَ جہانے سرا زرت۔ مرچی کمے ترہتگ ءُ گیگے، ہرکسا دتان پیش دارئے۔ ہئو، پشمبے، مرچی تئی دراہیں لنکک روگنا انت۔ تئی دپ ءِ چرپی ہوں زیب داریت۔ اے درست بشام ءِ برکت انت کہ تو چو تمردئے۔ مرچی تو ڈڈتر ءُ بشام نزورتر ئے۔ بشام تئی واستا وتی وساچ ءَ ہوں سرگوست۔ تو پہ یک کلنڈے وازمندگی وتی چماں رودینتگ ءُ جنگ ءَ سر گپتگ ئے۔ تو وتا مسلمانے کن ئے، ہرکس ءَ براتی ءِ درسا دئے، بائدیں تو بشام ءِ حق ءَ مہ ورئے۔ پرچا کہ جنگ ءُ چوپ ءَ پائدہ نیست۔ تو آئی چکاں کش ئے، آ تئی چکاں کشی، چو شر نہ انت، شمارا دگرے کلاگ زیریت۔ بیایت مرچی پیسلہ بکنیت۔ اگاں تو بشام ءِ حق ءَ بدیئے، آ چہ تو وتی چکانی ہون ءَ نہ لوٹیت۔ تو شری ءَ سرپد ئے کہ منی کشار بشام ءِ ڈگار ءَ رستگ، گڑا چیا کشار ءِ نیم ءَ نہ دیئے؟ سرجم ءَ پہ وت گیر کن ئے۔ ترا ہرکس میاریگ کنت۔ بہتر ہمیش انت سلاہ بکنیت۔ بگوش باریں بشام، تئی ہیال چی انت؟ بشام ءِ حق ءَ دئے؟ چے؟ من گنوکاں؟ گنوکیں ہبر کنگا آں؟ من زاناں حق ءِ گپ ترا وش نہ بیت، بلے بشام ءِ حق ءِ ورگ ترا گرانا کپیت، پرچا کہ من بشام ءِ چکاں۔ منا چہ ابید بشام ءُ بشام ءِ نگرہیں ہاک ءُ تلاہیں زمین ءِ سرا کس ءَ حق نیست۔